أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. اللهم تمم لنا بالخير يا الله يا الله يا الله. گلی حواله گرن هجا پس نسپاسیم به داویج رب عالم رابه که خدای دلوان حتی ایرو ما آنیه و ما گهان ده سیغا لن ینصره. گلی حوالان لن پیوراوی یعنی گرواوی وظیفاوی لسر فعلی چیه؟ لن گلی حوالان مفردان دا پیشه تخته زبر مثلا ینصرو بی لن ینصره. ده تسنی و جمعان دا غیر هر دو جمعان، یعنی غیر نون جمع مؤنث غایبه و غیر نون جمع مؤنث مخاطبه. غیر وان هر دو نونان تسنی و جمعان دا جی نون دبته حذفه. ده لفظان دا وان گوهراندنان چه دکه لید معنی دا جی گوهراندن چه دکه گلی والان فعلا کو مثبته یعنی ثبوت ارینیه تخته نینی و فعلی دا نینیتیه کی تاکیدی یعنی میسوگرتی قطعیتی چه دکه یعنی محقق بجه دیوی تشته نکه محققتی داتی میسوگرتی داتی. ام سیغای بکشینی گلی حوالان لن ینصره لن ینصره لن ینصرو لن تنصره لن تنصره لن ینصرنه لن تنصره لن تنصره لن تنصرو لن تنصری لن تنصره لن تنصرنه لن انصره لن ننصره. بله گلی اولام بکورتایی ام معنویجی خدا هست که ببیجن لن ینصره فعل مضارع تأکید نفی استقبال. لن ینصره فعل مضارعه نه فعل ماضی و امریه تأکید نفی استقباله، یعنی دما به نفی یا دما به تأکید که محقق که یعنی میسوگرد که بجه کسم قطعی میسوگرد ده افتشتاها نبه نفید که یعنی نینیدی که استقبالش خواهد معنا دما بیه نکنه ها دما بیه دا محقق افتشانه ده نکه مثلا ینصره دا محقق ده آلیکاری نکه بنای معلوم نه بنای مجهوله یعنی کریاری وی دیاره فعالی وی کفشه مفرد مذکر غاب او شخصا کو آلیکاری ناکه کیه شخصی سیمینه یعنی مفرد کسی کی تنه میره و غائبه یعنی نه مخاطب و متکلمه گلی حوالان شخصی سیمینه لارا اس متکلمه تو مخاطبه او بتا شخصی سیمین لها غائب شخصی سیمینه گلی حوالان معناسی البته یاردم اتماز بیر غائب گلجک زمان دا یعنی معناوی واتیوی چه گلی حوالان محقق میسوگر مرککی نه آماده دما به آلیکاری ناکه یعنی دفعیله دا میسوگرتی چه دکه قطعیتی چه دکه او دخته نینیشی. لن ینصره گلی حوالان بریا دخولا لنه دا ینصرانه بی دما لن خاطسر بی لن ینصران نونه بره حذفه جیراته گوتن لنه ناصبه یعنی مفردان دا ضمه بدل دکه فتحه تسنی و جمعان دا جی نون بده حذفه. فعل مضارع تأکید نفی استقبال بنای معلوم تسنی و مذکر غائب یعنی جبونا دو کسانه دو میرین آماده معناسی البته یاردم اتمزلر iki غاب erler gelecek zamanda yani muhakkak دو میرین آماده دما به آلیکاری ناکن. لن ينصروا فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم جمع مذكر غائب يعني كوما ميرن نه آماده شبونا کومه زحفایه
Düdyan jurtere geliyor valla. Manası elbette yardım etmezler. Cem'i gaib erler gelecek zamanda. Yani muhakkak, misuger, kat'i, kuma merin ne amade gaib dema be alikari nakin. Len tensura fiil mudari te'kid nefi istiqbal. بناء معلوم نه بناء مجهول مفرد مؤنث غائبه ایدی بی غائبه geliyor falan bu jbuna şınan manası elbette yardım etmez bir gaibe avret gelecek zamanda yani şinke ki ne amade misu gel muhakkak dema be alikari nake لن تنصر فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم تسنية مؤنث غائبه manası elbette yardım etmezler iki gaibe avretler gelecek zamanda yani dü hürmetin ne amade bu şahsı siyeminin muhakkak misuger dema be alikari nakin len yansur ne geliyor valam berya leni daji yansur nebi dema len dakhil ser bu ne kari tişteki bike tiştekici ne kiriye lara onun damirci nayne hazef kirin geliyor valam فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم جمع مؤنث غائبه yani kuma jinin ne amade manası elbette yardım etmezler cem'i gaibe avretler gelecek zamanda yani misuger muhakkak kuma me jinin ne amade dema be alikari nakin len tansura geliyor valam berida tansuru bi dema len dakhil serbu vi damme vi peşe gerand zeber خسته زبر فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم مفرد مذكر مخاطب ایدی بی مخاطب گلی حوالان یعنی کسا کو پیشبر معرف دایه مخاطب معرفه آماده manası elbette yardım etmezsin sen bir hadir gelecek zamanda yani muhakkak tüm merka amade peşberi minda demabe tu alikari naki لن تنصر فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم تسنية مذكر مخاطب يدي bir dömerin muhatap manası elbette yardım etmezsiniz sizler iki hadir erler gelecek zamanda yani demet dömer peşberi merif dabıl merif juara siga len tansuraydı beşe yani hun her dömerin peşberi min muhatabi min amadenin peşberi min da hun her du muhakkak misuger dema be alikari nakin لن تنصروا فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم جمع مذكر مخاطب يعني كوما مير مخاطب يعني همجي كوما كي مير بيشبري معرف ده هبن معرف صيغه لن تنصروا جرا جوان راب كارتينه معناسی yani واتياوي البته yardım etmezsiniz sizler cem'i hadir erler gelecek zamanda yani muhakkak misuger hun kuma merin muhatab amade peşberi min da hun dema be alikari nakin len tansuri fiili mudare len tansuri gele evalan beriye dukhula lenne da tansuri nebi dema len dakhile liser bu nun çu hasfi lara çandan müfrede le hükmü cem'i dayava fiili mudare tekidi nefi istikbal binay ma'lum ne binay mechul yani kiryari ve diyare ko birekeke müfredi muannesi mukhatabe کوشی اوه یعنی جنکی که مخاطب معرفه فاعلی وی کریاری وی جبونید بته بنای معلوم لارا کفشایه معناسی البته yardım etmezsin sen bir hadire avret gelecek zamanda yani muhakkak tu jinka amade peşberi min da alikari naki dema beda لن تنصر فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم تسنية مؤنث مخاطبة manası elbette yardım etmezseniz sizler iki hadire avretler gelecek zamanda yani hun her du jen hun her du birek hun her du hürmet muhakkak dema beda alikari nakin لن تنصر نگلی اولام بریا کلن جی بیتسر تنصر نبی لعنت دیده تو باندوره کی نکاریه که تو تاثیره کی نکاریه که چما لارا اونو نونا ضمیره نونا ضمیره جی ناشته حذفه فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم جمع مؤنث مخاطبة معناسی elbette yardım etmezseniz sizler cem'i hadire avretler gelecek zamanda yani hon kuma jinin amade muhakkak dema be alikari nakin لن أنصر فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم نفس متكلم وحده يعني جبنا الشخص أكيد تنايا
کو آخافتوان اوجی معناسی البته یاردم اتمزم بن gelecek zamanda. Yani محقق از آلیکاری ناکم دما بیدا. لأن صورة فعل مضارع تأكيد نفي استقبال بناء معلوم نفس متكلم مع الغير معناسی البته یاردم اتمزز بیس gelecek zamanda. Yani محقق ام آلیکاری ناکن دما بیدا. اوا متكلم مع الغير يعني دیگل آخافتوانه کسین دنجی پیرا هنه گلی حوالا. ام في اوي جهشتنا داوية صيغة لن ينصري جالي هوالان ام صيغة لن يخرج يجي بكشينا لن يخرج لن يخرج لن يخرجوا لن تخرج لن تخرج لن يخرجنا لن تخرج لن تخرج لن تخرجوا لن تخرجي لن تخرج لن تخرجنا لن أخرج لن نخرج. يعني جار ورا قوتن جالي هوالان از محقق میسو گر دما به جخانی در ناکردم چه تی گوتن لن اخرج من البيت دما به گوتن هون محقق دما به دا هون کما میرن آمده در ناکردم چه تی گوتن لن تخرجو بفی اوی گلی اولا متکارن گلک قیاسان بکن لسر جبونا مسئله خوشک وره فهم کرن خدای تعالی آلی کاره و به و زهلکی بکری نصیبه و بکه و ده هر جهان ده که خوش و دلشاد بکه امانت خدا بن بمینن ده خیر و خوشیه ده